شروع کرتا ہوں اللہ کے نام سے جو مہربان نہایت رحم والا ہے، جو دلوں کے بھید کو خوب جانتا ہے، دیکھتی نظروں، سنتے کانوں کو السلام علیکم۔ دعا کرینداں جتھے رہو آباد رہو، وسدے رہو۔ جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، گھنٹی دے نشان پریس کرو تاکہ نئی ویڈیو آنے والا نوٹیفکیشن تہانوں اس سکرین تے ملدا رہسی۔ ویندے پئے ہرنولیاں پئے، ہرنولیاں جیڑھیاں اس تے وزن زیادہ ہے، وزن زیادہ آوݨ توں بعد اے ݙیٹھے لٹک ڳئین۔ تے اے ہݨ تروڑیندے پئے، تروڑ کے انہاں نوں سٹساں دھپ تے، ویساں سک، انہاں دے بعد جیڑھی ٻی ہوسی کڈھ کے انہاں نوں ویچ چھڑساں۔ اے اڄ کل کݨک توں زیادہ مہانگا اے وکدا پیا ہے۔ اسے دی کاشت کرو، میری تاں منو سارے۔ ویکھ دھوئیں نکلدے۔ جھمر مار، جھمر مار۔ کیا دسیا ہے؟ میں کہ ویکھ دھوئیں نکلدے تے۔ دھک، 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 دھک۔ ہیلو۔ ٹھوکیے، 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 ٹھوکیے۔ ادھر تیری گھما، سب وگے۔ چھوڑی ہوئی۔ اے بہت اڳوں تھرے تے کھلارے کئی۔ اے بہت نہ ونڄی، تھاں گئی گول کرے۔ اے دادا بہت چاوݨا ہے، او چا کے ویندا پیا ہے۔ تیری بڑ ڳئی ہے لا۔ دس کے آکھنا یار۔ کش تے آکھ۔ اچھا، کش سݨا کے سݨ کے۔ اچھا۔ پائیا، پائیا، پائیا۔ کݨک سنی ہے، کݨک سنی ہووݨ دی وجہ تاں پر گݙی تے زور پوندا پیا ہے۔ اے جیڑھے اینڈ داݨے نکلدے نے، ویکھ کملے ودائی دے۔ نہیں، سیدھیاں دی ہوندے۔ سیدھیاں تو سلام ہو سے۔ سیدھیاں دے۔ پتراں کنے پر لاویں بند۔ اپا رد پو۔ اوئے۔ الحمدللہ، اللہ دے شکر نال جیڑھی میری اتھے یعنی کہ گھر دے نال کݨک ہائی پئی، او میں وڈھ کے تے گہا چھوڑی ڳئے، کیونکہ ہک ݙیہاڑی مینوں وڈھݨ تے لڳی ہے، ہک ݙیہاڑی وڈھݨ تے لڳی ہے، تے صرف 1 گھنٹہ لڳا گاہݨ تے۔ تے الحمدللہ او ساری گاہ کے، تاں او وی تہانوں ریزن ݙسینا، او کے مسئلہ بݨیا، او مسئلہ اس طرح بݨیا، کیونکہ میرے نال ادو کر کے میرے نانکے دا گھر ہے، پھر نانکے دے گھر دے نال انہاں کݨک ہے تلاوݨ انہاں دی پئی ہائی کھٹدی۔ نہ کہ جیڑھی کݨک تیری ہوسی، اساں تینوں کݨک ݙیساں، جتنی تیری اساں یعنی کہ کݨک گہیندے پئے، اتنی توں کݨک ساݙی گاہ کے اپݨا بھوں چا لویں۔ او میں بھوں وی چا لینا، جیڑھی میری گھر دی ضرورت ہئی، میں کݨک او وی رکھ لئی ہے۔ یعنی کہ حالی تائیں ساݙی 10، 15 ݙینہہ یا مہینہ جیڑھی دیر لڳسی، او کݨک وی اساں گھر اپݨی آٹا پہا کے استعمال کر لینے۔ تاں اے ویکھو ہݨ میری بیک سائیڈ تے اڳے تے تہانوں کݨک یا گڈے نکے آمدے ہسن، تہانوں ہݨ اتھے کش وی نکے نہ آمسی، تہانوں ہݨ سارا خالی آمسی۔ اے چھوہر آندے پئے ہن، اے کے مسئلہ بݨیا، اے کہ اوور سپیڈ کیتے نے، اوور سپیڈ دے وچ ڈھمݨ توں بچ ڳئے، اللہ خیر نال کرے، کوئی نقصان زیادہ کوئی نہیں ہویا۔ آ ویکھو، باقی ساری کݨک گاہ ڳئی ہے، ادھر وی گاہ ڳئی، کوئی ادھر انہاں دی کوئی گھر کوئی نہیں، تے انہاں ہی اپݨی گہا چھوڑی ہے۔ تے اے کوئی وڈھی پئی ہے، کوئی گند شند پئی ہے۔ ہݨ نال اساں ہݨ الحمدللہ اللہ دے شکر نال ہݨ پاݨی لیساں، پاݨی لا کے روݨی کر کے تے پٹھے گڈھ چھوڑنا یا پٹھے نہ گڈھے تے ایدے وچ اساں تل گڈھ چھوڑنے۔ اے ہݨ تساں کمنٹ لازمی ݙسیسو، اساں اتھے پٹھے گڈھیے کہ تل گڈھیے؟ تل گڈھنے تاں مڑ وی اساں اتھے دھانج گڈھنے اس پچھلے کیارے چ، تے پٹھے گڈھے تے وت وی اساں ایدے وچ دھانج گڈھنا۔ تے اے کمنٹ تساں سانوں لازمی رائے ݙیسو، اساں اتھے کشا کاشت کریے، پٹھے کریے تے پٹھے تے 2 مہینے دی گڈھی وڈھی ونڄن تے بعد تل وی وڈھ کے اتھے اساں 1509 لاوݨا ہے۔ باقی تساں اے ویکھسو، اے ہرنولی وغیرہ کھلوتیاں ہن، ہرنولیاں اساں کپ کے ساریاں اتھے نال لا چھوڑیاں، کیونکہ انہاں دی بی سک ہوئی سی، بی سک کے اساں انہاں نوں اڳاں مڑ فار سیل کر چھوڑاں، کیونکہ پاندے اساں سارے کڈھ کے ٻاہر سٹ کے چھوڑے نے، دھپ تے رکھ چھوڑے، کوئی بی سرینہاں سکا ہائی پیا، لکڑیاں ٹپݨ بڑا اوکھے کریں، باقی لکڑیاں شکڑیاں ٻالݨ دے استعمال وچ آ ویسن۔ اے ݙو راکھی واسطے کتے ٻیٹھن۔ اے آکھسو تساں اس آپ رکھے، اے میں کتے کوئی نہیں رکھے ہوئے، کیونکہ اے ٻاہروں کوئی چھوڑ ڳیا ہے۔ اے مراد دی بڑی راکھی شاکھی کریندن۔ تے اکثر بندے آہدے ہن، یار توں کتے رکھے ٻیٹھن، سانوں وڈھیندن۔ لیکن انہاں دا مینوں شوق شوق کوئی نہیں۔ ہݨ جیڑھا بھیݨی تے آ ونڄے، ہݨ ٹکر شکر پاوݨا تاں ساݙی حق بݨدا ہے۔ اللہ دے جی ہن، انہاں دے جوڑے ساݙے نصیب ہے، انہاں دے واسطے اساں ٹکر پاݨی انہاں ݙتے رکھیندے تے اے کھادے رکھیندے۔ باقی ایہدے وچ اساں ونواڑ لائے، ونواڑ ماشاءاللہ چنڳا بھلا ہو ڳیا، وصل ہی ہو ڳئے، پر تھوم آئی، میتھری شیتھری سارا ہو ڳئے۔ وچ دھاݨیاں دے، بھنڈیاں دے، مرچاں دے وچ ٻوٹے لڳے ہوئے۔ ویڈیو چنڳی لڳے، لائک کرنی، شیئر کرنی، چینل نوں سبسکرائب مارو۔ اڄ دی ویڈیو دے کرنے اینڈ اتھائیں، دھمی ملساں نویں ویڈیو نال۔ او تک سانوں دیو اللہ حافظ۔